دوستو حق موجود توهان جي نظر ڊاڪٽر اسحاق سميجي جو هڪ سانيٽ سنڌي ۾ پڙهنداسين، ان کان پوء ان جو اردو ۽ انگريزي ترجمو انهن دوستن جي لاء جن کي سنڌي سمجهه ۾ نٿي اچي. انتهائي خوبصورت سانيٽ. تنهنجي ئي بدن سج کي بخشي پئي حرارت، تنهنجي ئي حسن سان ٻريل چنڊ ٺريو پئي، تنهنجي ڳلن تي ڏينهن بسنت جيان ٽڙيا پئي، تنهنجي اکين ۾ شب قدر جو نور ٻريو پئي. تو مرڪي ڏٺو ورن مٽيا رات جي راڻي، تو شوخ کيا نيڻ ڇڻي مند پنن جيان. تو پير کنيا وقت رڪيو ٿي وئي پڄاڻي، مون پاڻ سنڀاليو ته ڇنل هيس ڇنن جيان. آئي نه وصالن جي گهڙي سڄي عمر ۾. تون پنهنجي مڳي ۾ هئين، مان پنهنجي مڳي ۾. سوچيون ته رکيو ڇا هو ڀلا شرم لڄيء ۾. پر ڇا ڪجي، اڻڄاڻ هياسين دل جي لڳيء ۾. ڄاتوسين وصل کي نه ڪڏهن ڀيد هجر جا. هاڻي ته پڙهون ويٺا ٻئي ويد هجر جا. تمهارا هي بدن سورج ڪو بخش رها ٿا حرارت، تمهاري هي حسن سي جلا هوا چاند ٺنڊا هو رها ٿا، تمهاري هي گالون پي دن بهار ڪي طرح کل رهي ٿي، تمهاري هي آنکون مين شب قدر ڪا نور چمڪ رها ٿا، تم ني مسڪرا ڪي ديکا رات ڪي راني ني اپني صورتين بدلي، تم ني جو شوخ نظرين اٺائي جھڙي موسم پتون ڪي طرح. تم ني قدم اٺائي وقت رڪا زوال هوا. مين ني خود سنڀالا اجڙا هوا ٿا ويرانون ڪي طرح. آئي نهين وصال ڪي گھڙي عمر ڀر. تم اپني مستي مين ٿي اور مين اپني. آئو سوچين ڪي ڪيا رکا هوا ٿا شرميلي حيا مين. مگر ڪيا ڪيجيئي ڪي انجان ٿي هم. مگر ڪيا ڪيجيئي ڪي انجان ٿي هم دل ڪي لگي مين. نا جانا نا جانا ٿا وصال ڪو نا ڪڀي هجر ڪي راز اب تو پڙھ رهي هين دونون ويد هجر ڪي. Your body was giving heat to the sun, the moon burnt by your beauty was cooling down, days were blooming like spring on your cheeks, the light of the night of Qadr was shining in your eyes, you saw smiley, the lady of the night changed her shapes, the ostentatious eyelids you lifted, the weather fell down like fallen leaves, you took steps, time stopped, it ended, I took care of myself, I was desolate like a ruin, the moment of meeting has not come throughout the age, you were in your fun and I was in mine, let's think of what was kept in the modesty, but what have to do, we were unknown by playing hearts with love, neither knew the secrets of meeting nor parting, now both are studying the Vedas of separation. دوستو اميد آهي ته توهان کي اسان جا وڊيوز پسند ايندا آهن ۽ مزو پيا وٺو. جيڪڏهن توهان کي پسند اچن ٿا ته انهن کي سبسڪرائب ڪيو، ٻين دوستن تائين پهچايو، ڪمينٽس ڪيو. جيڪڏهن ڪي واڌارا ۽ سڌارا توهان جي ذهن ۾ آهن ته اهي پڻ اسان کي ڏسيو ته جيئن اسان انهن جي ذريعي بهتر کان بهتر ويڊيوز ڪندا رهيون ۽ وڊيوز کي لائيڪ ڪيو، شيئر ڪيو. توهان جي وڏي مهرباني. حق موجود ساٿ سلامت. Thank you for watching.